کجا؟ انگت تک من ڈیسائیڈ نہ کتا۔ ڈیسائیڈ کتا، منی جند ڈیسیژن فی الحال ہمشی، بلے انسان گوشت، فیصلہ مارکسانی سرا ہم ڈیپینڈ کاں، کمپٹیشن سرا ہم ڈیپینڈ کاں۔ جند منی خواہش ہمشی کہ من سرجری تا برواں اور آئی تا کاسمیٹک سرجری، پلاسٹک سرجری تا برواں، چے کہ مئے علاقہ اے فیلڈ نیست ہیں۔ جی، بالکل۔ اور منی جند اے فیلڈ ڈیسائیڈ کنگے پشتا ایک ریزن ہے استا ایشی کہ I love faces, G. I love skin, G. Best organ منی نظرا، منا سک باز دوست بی۔ منی واہگ ہمیشی کہ preserve faces, prevent faces and prevent scars. اے یک انٹینشن ہے آرٹ فیلڈ ڈیسائیڈ کنگے پشتا۔ خواہش ہمشی دیما اللہ اگر مدد ڈاکٹر، ما معلوم کو تو ترا سنگنگ ہوں کمو شوق است۔ اے بابت جی ہاں۔ ونڈے تو اگاں گپے بجائیں بابت اے شعبہ چنچو زیادہ فطری لازم ہر مردم شعبہ است۔ بالکل۔ جی ہاں۔ او اے ڈاکٹر ہم انسان ہے۔ او لازم انسان ہے۔ ہاں۔ او مروچی معاشرہ توکا ہما مردم کہ سوت گوشی کہ آ مطلب آئی حراب گوشاں، میں چاگرد توکا بازیں انچیں شعبہ، پینٹنگ شعبہ شو پوٹو کشاں۔ تو اے بابت چیزی اگاں بگوش۔ سنگنگ چونا منی پیشن تو گوشت کنے کہ جندے منی شوق ہیں، منا سک باز دوست بی سنگنگ۔ بلے چونکہ انچو کہ تی جندا گوشت کہ معاشرہ تہا باز مردم ایشی غلط گوشی اور عیب سمجھی سنگنگ۔ تو اے لاتے فیکٹرز ہیں کہ مردم دیما نہ آیا۔ بلے من نظر ایشی کہ من نظریہ ہمشی کہ چاہے ایکٹنگ بہ بی، سنگنگ بہ بی یا پینٹنگ بہ بی یا ہر کجام فیلڈ بہ بی، آئی تہا ہچ عیب نیست۔ ڈاکٹر صاحب، وہد کم ہیں، بلے ہمیں ٹاپک سرا کم و گپ بجاں کہ باز مردم وتی شعبہ است ہیں، انچو کہ بازا معاشرہ، میں بلوچ معاشرہ توکا یا میں چاگرد اجازہ نہ داں۔ تو یہ بتا مختصر بگوش کہ وہد کم ہے، وقت چیز ما ہمیشہ میں سنگنگ، ما یاد ہے، ما سیکنڈ ایئر آتا تو میں لب بولان کسے ما رسالہ کشی چہ واچ بی ایم سی آ چا وقت۔ تو آئی تا شاعری، ادب، کستیں دگہ مختلف زبانانی حوالہ، ٹھیک ہے نا، شاعری حوالہ، مختلف پہلوانی حوالہ کسے یہ چیزاں ہم کالج تا کسے اجاگر کتنا۔ تو میں ایک پروگرام تھا گڑا میں چیف گیسٹ کے ساتھ کہ صبا دشتیاری صاحب ہے، تو آدھے کا کسے عطا شاد بلوچ ہے، ٹھیک ہے نا، عطا شاد صاحب، سنگانی سر۔ تو محفل ختم بو، باز جوانیں مشاعرے بو چی، تو اودا پدا گڑا صبا دشتیاری کی پروگرام ختم بو، گوشی، ما نزانتا ڈاکٹران ہم دل ہست ہیں، ہاں۔ تو اے انچیں چیزیں منی خیال ء ڈاکٹری وتی جاگہ، کہ وائٹ کوٹ ہمارا بلے چاگرد معاشرہ ما چیزیں اجازت ہمارا گون بھی وائٹ کوٹ۔ تو انچو میں ایک ڈائریکٹر جنرل چے ادبیات افضل مراد ایک چکر آتا تو منا وائٹ کوٹ ء گوشی، اچھا، تو واقعی ما نہ زانتا کہ تو ڈاکٹری تا بھی ہم ایک سیریس لازم ڈاکٹر ہم انسان ہیں۔ جی۔ ڈاکٹر ہم انسان ہیں، تو لک منت، ڈاکٹر لک منت، وہد مارا موقع نہ داں۔ شرفداراں چونکہ ٹاپک وسیع ہیں، بازیں گپ دل لوٹی، بلے وہد مارا مو نہ داں۔ گو ہمیں